الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم. من عزیزاں، رمضان نی ہلاس بی، گڑا مئے عبادت ہلاس بہ بیتیں؟ اللہ رب العزت حکم داتا، "واعبد ربك حتى يأتيك اليقين"، اللہ عبادت بکن تاں ترا یقین کیتیں۔ یقین مطلب موت ترا کے۔ اللہ رب العزت منع کتا کہ ما ہما جنین وڑا بیں کہ دوچی و دوچی دوچی و رندا ہمے چیزے دوتکا یا پریسی۔ "ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا"۔ اللہ رب العزت حکم داتا، "فاعبده واصطبر لعبادته"، کہ اللہ رب العزت عبادت بکن و اے چیز سرا وتارا بدار۔ و عزیزاں، روچگی ہلاس نبی رمضان ءَ رند، قرآن چست کنگ نبی رمضان ءَ رند۔ روچگی ہم ہستیں، قرآن ہم ہستیں۔ گڑا ما چو مبیں کہ ما رمضان ءِ بندیاں بیں، اللہ رب العزت بندیاں ما ببیں کہ چمیکہ ہر یکے رمضان بندیاں بی، رمضان ہلاس بی، اللہ رب العزت بندہ بے تو اللہ رب العزت گڑا ہرچ وہدا و ہر ٹیمبا ہستیں۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم وفات رند فرمائتا، "من كان يعبد محمدا فإن محمدا قد مات، ومن كان يعبد الله فإن الله حي لا يموت"۔ ہر یکی محمد صلی اللہ علیہ وسلم عبادتی کتا، گڑا محمد صلی اللہ علیہ وسلم وفات بیتا۔ و ہر یکی اللہ عبادت کن، گڑا اللہ زندگیں بہ نمری۔ گڑا عزیزاں، اللہ مارا شمارا روچگی ءِ و قرآن ءِ و سجے عباداتانی توفیق ءَ بداں، تاں اللہ رب العزت گما مئے ملاقات بی۔